السلام علیکم ویورز، میں ہاں محمد یعقوب تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل یعقوب خان آفیشل۔ اڄ دی ویڈیو کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی گزارش ہے کہ چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو تے نال گھنٹی دے نشان کوں دبا گھنو تاکہ ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک بروقت پہنچ سکے۔ تے اڄ دی ویڈیو کریندے ہیں شروع، کیونکہ اڄ شاید بھتریجا میرا اپݨے واڑ کوں سپرے مارݨ ویندا پئے، میں وی اوندے کٹھے ویندا پیاں۔ کیا ہے، کیویں سپرے، اساں ونڄ کریندے ہیں۔ تساں ساݙے نال رہسو، ویڈیو کوں واچ کرو۔ آوے ہک پھل میکوں تے ݙے۔ کیوں آوا؟ ہک تے ݙے یار۔ جا، میں چوری پٹ آیا پر آیا۔ اچھا، ہک میکوں ݙے چا، خوشبو سنگھݨ واسطے۔ چھوٹا چھوٹا بار تھیوے۔ ویورز، اے ڄلدا پئے سپرے مرݨ اپݨی کپاہ کوں، واڑ کوں۔ تے ڄل کے سپرے مریندے۔ اساں ایندے نال ڄلدے ہیں، ݙیہدے ہیں کیویں مریندے۔ کتنی ٹینکیاں مارݨے اوئے؟ ست۔ ڄل، ڄل، اڳوں لڳ، اڳوں لڳ۔ اے چوکھی منزل ہے۔ آ ڳیوں۔ اے سامݨے والی ہی کوٹھی ہے۔ ویورز، اے سامݨے والی انہاں دا کوٹھی ہے۔ جتھاں انہاں دا بور وغیرہ لڳا پئے، پیٹر وغیرہ لاتھے۔ پڄݨ والی کر، پڄݨ والی کر۔ اتوں گرمی ٻہوں زیادہ آئی۔ ویورز، اڄ گرمی ٻہوں زیادہ ہئی وے کل والی کار، جیویں کہ کل تساں ویڈیو تک میں ݙسایا کہ گرمی ٻہوں زیادہ ہے۔ اڄ وی ایویں تقریباً گرمی ٻہوں زیادہ ہے پئی۔ تقریباً ٹائم تھیندا پیا 9 دا، لیکن گرمی ٻہوں زیادہ ہے۔ ویورز، پہنچ چکے ہیں اساں کھوہ والی کوٹھی دے اُتے۔ ݙیہدے پئے انہاں پچھے کوٹھی ہے، بور شور نظام انہاں لڳا ہویا ہے۔ اے سامݨے واڑ انہاں دا ہے، بالکل۔ اے ڄلدا پئے، ڄل ٹینکی بھریندے۔ اساں ایندے نال ودے رہسوں، ݙیکھسوں کیویں مریندے سپرے۔ کتھاں ویندا پئیں اوئے؟ کیڑھی جاہ تے؟ ویورز، اے اتھاں سامݨے بور چلدا پیا نا ہک ٻیا۔ اے سامݨے کوٹھی ہے، ݙیکھ سڳدے وے۔ اے پچھوں بور چلدا پیا۔ اے اتھاں کسی جو پاݨی بھریسی تے نال ولا اپݨے اݙو واڑ سپرے مریسی۔ تیار کریندا پئیں؟ بݨا، بݨا، جلدی کر۔ جو پاݨی بھریساں کسی جو۔ اے کڈھ دی ہے؟ اے 3.5 ویگھیاں دی۔ واڑ کوں بارشاں تباہ واقعی کر ڳن یار۔ پھل کشا کائنی بالکل۔ ݙوہیں پر کلر لیندا پئیں۔ ہاں، ٻیا۔ اوئے کوئی چنجدار شے مار، کوئی لکڑ وغیرہ مار۔ اے کھڑی سکی، اے پٹ ڳئے۔ دبے سے کھلدا نہیں کھلدا۔ بݨائی ٻیٹھیں؟ بݨانے پئے۔ بوتلاں کش ہیں؟ ہاں۔ اے وی سر نہیں ہے، ترے سپرے کٹھے لیندا پئیں۔ ویورز، سامݨے بور چلدا پئے، جو کسی تے جان پاݨی بھرنا ٻیٹھے۔ تے ولا جلے سپرے کریں تو ݙکھے۔ تیار تھی ڳئے؟ پاݨی بھر، بھر، پاݨی سٹ۔ جالی کائنی۔ اے ڈنڈی پر تے کے پیر تے لوسیا تیرے۔ نالی تے نہ چڑھ ونڄی، بھر نہ سٹیں۔ کتنی ٹینکیاں مریسیں ٹوٹل؟ ست اٹھ تے لڳ۔ ست اٹھ؟ اے دھویندا کیوں پئیں؟ ٻی سپرے پا دی پئے۔ اے گند ہے نا۔ پا، پا، جلدی بھر، تو ݙینہہ تپدا پئی۔ بالٹی چاہیے میں، ڈبہ چاہیے۔ اے سامݨے جوان پاݨی لئی ودے۔ کھاد ݙیندا ودا۔ کھاد ݙیندے پئے ہݨے نال۔ ارے مارے۔ پاݨی بٹن تے ویندا پئے، انجن دا خیال کریں، سڑ نہ ونڄے۔ نہ، نہ، اللہ خیر کرے، نہیں سڑدا۔ سڑدا نہیں؟ واٹر پروف ہے؟ واٹر پروف نہ بݨوائے۔ اسپیشل بݨوائی میں نا۔ چا، چا، ہمت کر، چواواں؟ توں چوا یار، میں ویڈیو بݨاواں۔ مونڈھے تے رکھا چھوڑ، پچھے ویسی پیا جاواں۔ شروع کیݙوں کرے نہیں؟ ایݙو۔ اگر جے ویندا پئے، ہݨ جتی شتی لہا کے مارݨ سپرے۔ پریشر ذرا دھواں بݨاویں، واڑ دھوتا ونڄے۔ سیٹ کر ڳئے، سیٹ کر ڳئے۔ ویورز کھڑ ڳئے، میکوں سݙیندا پیا، کوئی مسئلہ تھی ڳیا۔ کیا مسئلہ ہے؟ کیا تھی ڳئے؟ نوزل کھل ڳیا والا۔ نوزل؟ ہاں، بند۔ ٹائٹ کر۔ کیڑھی؟ اے ویورز، اے ݙیہدے پئے نا سامݨے، اے نوزل کھل ڳئی ہے۔ اے ہݨ ہتھ نال تھی ویسی۔ ہاں، گھوٹ ݙے۔ او نال پھردا کھڑے پیپ، پیپ جو پچھتے تھیندے کھلی ویندی ہے۔ پلاس وغیرہ کائنی؟ پلاس یار کائنی۔ ہی نہیں پئی گھٹیندی۔ کیا کریندی ہݨ؟ ہݨ دے بارے سوچ۔ پلاس وغیرہ ہے کہ نہیں؟ کہ پئے کوٹھی تائیں آئی ݙے۔ جوان کنے پُچھدے ہیں۔ استاد، پلاس پئے اتھاں؟ رینچ ہے؟ رینچ ہووے پیا، مسئلہ کائنی۔ ونڄ یار چاہیے۔ ویورز، ٹینکی تھی ڳئی خراب، کیونکہ او جیڑھی پیپ کنے نوزل نا کھل ڳئی اے۔ اے ݙیہدے پئے نا سامݨے۔ اے پھلی تھئی کھڑی ہے، اے ݙیہدے پئے نا کھلدی کھڑی ہے۔ اینکوں ٹائٹ کریسی تے ول، نہ تے پاݨی پچھتے مریندا پیا پریشر۔ جلدی آ، جلدی آ۔ اتوں گرمی بہت زیادہ تھی ڳئی ہے۔ جل جل، ہمت کر بڑا۔ سیٹ کر۔ ہک اپݨا پلاس نال رکھیا کر، جیویں خراب تھی ویندے یا کشے تھی ویندے۔ پلاس گولا ہا پیا۔ بولا۔ گھر بھل آیا۔ چاہیے آیا کرے، کوئی جنے سپرے کرݨا ہو نا، کیونکہ کجھ کھل سڳدے نٹ وغیرہ کوئی۔ سیٹ تھی ڳئی ہے؟ ٹھیک ہے، ڳئی ہے۔ گھٹ، گھٹ چنڳی طرح تے گھٹ کرا، والا ٹینشن نہ لے۔ بݨ ڳئی ہے؟ او یار، ݙاندا ہی مچھی ڳئے۔ ترٹا ڳئے؟ ہاں۔ بس ݙیکھ، سیٹ ہے۔ ٹھیک ہے، ہاں۔ پر ٹھیک ہے، ولا گھن گھنی، ہݨ ترٹ ڳئے۔ ہاں جی، گزارا کریں۔ میکوں ݙے رینچ، توں اپݨا چا تے ہمت کر۔ سلف میں ماراں؟ یا، پچھوں مارݨا پوندے۔ اے بسم اللہ الرحمن الرحیم۔ جھلیں، ہاں؟ ہاں۔ ریڈی؟ ہاں۔ اے تھی ڳیا سٹارٹ۔ شروع کر۔ اے جلدی جلدی مار کے آ پیا، میں ڄلدا پیا رہی، ہیں؟ جلدی جلدی مار کے آ پیا، میں ڄلدا پیا رہی۔ ٻاہروں گرمی آئی تھا۔ ویورز، میں ول ویندا وی چھاں دے اتے، کیونکہ پہلی ٹینکی مکمل، اے کیتی کھڑے مکمل، تے ݙوجھی ٹینکی بھریندا پئے۔ ݙوجھی ٹینکی بھر کے ول کریسی سپرے۔ میں ڄلدا پیا، ٹھیک ہے، اُݙے ہی ہیں۔ توں ایں ایکڑ کوں سپرے کر کے نا، بھلا اُݙے ہی آ، سب جمع اُݙے ہی ڄل کھڑ، اُݙے ہی ڄل کھڑ۔ ویور، اے ایں ایکڑ کوں سپرے کریندے، سپرے کر کے اُݙے ہی آ ویندے، میں ڄلدا پیا اُݙے ہی، اتھاں گرمی ہے، اُݙے ہی ڄل چھاں تے ٻہندا ذرا۔ 15-20 منٹ تک اے وی آ ویسی۔ پر سپرے کر کے میکوں لڳدے آ ڳئے ہݨ۔ سپرے کر یار۔ ٹھیک ہے، ہوں ایکڑ دی۔ او ایکڑ دی تھی ڳئی تے ہݨ آخری ایکڑ مار تے ڄلدے پئے ہیں گھر۔ ڄل، ڄل، ڄل۔ آ سلف مار ایندی۔ سلف میں مرنا، اے ویورز ہݨ ایں آخری ایکڑ کرنا ہی ݙے۔ کھڑ یار، سلف تے مرݨ پچھے توں ونڄ پیا، میں اتھے چھاں تے کھڑاں۔ جھلیں۔ بسم اللہ۔ سلف ڳئی لڳ، اے ہݨ ویندا پئے، ایں ایکڑ کوں کر ہوسی نا۔ ولا پچھے اساں ڄل کے سپرے اے کر کے ول ہݨ پچھے واپس۔ ہاں ویورز، اے ہݨ سپرے ماری میں ساری۔ یا۔ بالکل کلیئر تھی ڳیا۔ کلیئر تھی ڳیا۔ اساں ہݨ ویورز ویندے پئے ہیں گھر، گھر ونڄ کے دھاں دھوں کریندے ہیں، کپڑے چینج کریندے ہیں۔ ویورز اساں سپرے کر گھدی، اوں ٹائم تقریباً 11 the time ہئی، ہݨ تقریباً ٹائم تھیندا پئے 12:30 دا۔ تے اظہر میکوں سݙیسی، آکھیسی ڄل پیکج لویندوں پیرمند، یعنی کہ چوک تے وستی۔ تے ولا جمعہ نماز وی پڑھسوں، 1:30 بجے جمعہ نماز تھیسی۔ ڄلوں یار۔ ڄل یار۔ ابو۔ ویورز اساں دکان تے پہنچ چکے ہیں تے دکان تے پہنچ کے ݙٹھے دکان بند ہے۔ تقریباً جمعے کنے پہلے گھنٹہ کھن بند کر ڳئے۔ ولا ڄل ڳئے پچھے چوک تے اپݨے۔ ٹھیک ہے۔ ویورز اساں پہنچ چکے ہیں دکان، چوک والی دکان تے، اپݨے چوک تے۔ تے ایں سبزی والے کنے لویندے ہیں پیکج۔ اٹھی اظہر لوا ہوئے، جلدی کر۔ ہاں ویورز اساں پہنچ چکے ہیں اپݨی چوک والی مسجد تے، اتھاں جمعہ نماز تھیندا پئے، ٹھیک ہے۔ تقریباً مولوی اذان ݙیندا پئے، اساں موٹر سائیکل سٹینڈ کر کے نماز پڑھدے ہیں، نماز پڑھ کے پچھے فارغ تھیسوں۔ اتھاں سٹینڈ لا ݙیندے ہیں۔ اساں ہݨ جمعہ پڑھ کے ولے آندے ہیں مسجد چوں، سارے بندے نکلدے پئے ہن، ہݨ ڄلدے پئے ہیں گھر۔ ہاں ویورز، ساݙی ویڈیو کیویں لڳی؟ اگر ویڈیو پسند آئے ویڈیو کوں لائک کرو، چینل کوں سبسکرائب کرو، نال گھنٹی دے نشان کوں دبا ݙیو تاکہ ہر ویڈیو تہاݙے تک بروقت پہنچ ونڄے۔ ملسوں اڳلی ویڈیو وچ، او تک اللہ حافظ۔